البقرہ آیت 258. حاج ہا جیم جیم ربہ را با با اتاہ حمزہ تا یا اوہی ہا یا امیتو میم واو تا یاتی حمزہ تا یا بالشمس سین شین میم سین المشرق شین را قاف فاتی حمزہ تا یا المغرب غین را با فبہت با ہا تا یہدی ہا دال یا. بقرہ آیت 259. مرہ میم را قریۃ قاف را یا خاویۃ خا واو یا عروشہا عین را شین فاماتہ میم واو تا میۃ میم حمزہ یا عامن عین واو میم لبستہ لام با ثا فانظر نون ظا را طعامک طا عین میم شرابک شین را با یتسنہ سین نون خا حمارک خا میم را آیتن حمزہ یا حمزہ یا حمزہ للناس نون واو سین یا نون سین یا العظام عین ظا میم کیف کاف یا فا ننشزها نون شین ظا نکسوها کاف سین واو لحمن
لام ہا میم قدیر قاف دال را